والصلاه والسلام على الرسول الكريم بالقاسم محمد اما بعد قال رسول الله صلى الله عليه وآله بسم الله الرحمن الرحيم أنا وعلي من نور واحد صلوات کوشش کرو مت اونچی صلوات پڑھ لیں دے ذرا کوشش کرو میرے واجب الاحترام میرے عزت والے سامعین خصوصاً سادات شیعہ سنی اگر انسان دی خواہش ہے کہ میری زندگی عزت و احترام نال گزرے تو جو بھی رسول آکھے منے جو قرآن آکھے منے سمجھ آوے تو زبان نال تائید اگر انسان دی چاہت ہے خواہش ہے ارادہ ہے کہ میری لائف احترام نال گزرے تو جس تے کلمہ پڑے اس رسول دے حکم کو مننا چاہیے نبی کے آکھے دیکھو میرے اگر کلمہ جو رسول تے پڑے تے پابند شاہ جی اسا نبی ہے آمنہ دے لال دے اسا نوکر ہیں آمنہ دے لال دے امتی ہیں رسالت ماب دی وجہ نال اسا دین اسلام وچ قدم رکھا ہے تے سب رسول دی مننی چاہیے بھی آمنہ دے لال نے کی آرڈر دیتی سر نہ ہلاؤ نہ صبح صبح اللہ دا سونا رسول پیا فرمیند ہے انا و علی من نور واحد میں تے میرا بھرا علی اسا دوئیں ایک نور چھوئیں وقت رسول پہ فرمین دینا سا پہلے آسمان تے کٹھے رہے ہیں چھیمے تے کٹھے رہے ہیں ستویں تے زندگی ہوئی کٹھے رہے ہیں وقت نبی بھی فرمین دینا سا عرش تے کٹھے رہے ہیں کچھ نیاں واسطے جدا ہو گیا سے واسانی ملاقات ہو گئی ہے میں عبداللہ دے گھر آ گیا ہم علی اللہ دے گھر آ گیا سر بلو رسول اللہ پہ فرمائے کنت نبیا و آدم بین الماء والتین بعد رسول اللہ پہ فرمائے اول ما خلق اللہ نوری سب تو پہلے اللہ نے میں مصطفیٰ دا نور خلق کوئی شے نہیں ایک اوہا ایک میں سر ایک اوہا ایک میں ایک مالک ہاں ایک میں مصطفیٰ ہم اول ما خلق اللہ نوری سب پہلے حسنین دا نانا پیا فرمائیں دے اللہ نے میں مصطفیٰ دا نور خلق سب دی کوئی شے نہیں میں ہوں اگر رسول آکھے کوئی شے نہیں تا میں ہم اسا مسلمانہ دا حق رسول دی گل من باویں ہاتھ بن کے نماز پڑھ دے پابند رسول باویں ہاتھ کھول کے نماز پڑھ دے پابند مصطفیٰ ہے فرقے فقہ دے لحاظ نال شیعہ سنویں دے پابند رسول اہل سنت سنویں دے پابند نبی بیا بندہ دے پابند نے اسا قرآن اور رسول دے پابند تو سمجھ آ رہی کی بلا گزارش تھا اللہ زندگی دے راز ہوں رسول آدے اول ما خلق اللہ و نوری
كنت نبيا وآدم بين المعبتين میں اس وقت نبی ہم جنا آدم پانی اور مٹی دے درمیان ہا بت 40 سال کیوں نکل آئے تو سر ہلائے جملے دی قدر نہیں ہوئی کی جدا میں تواڈے تے مطمئن بیٹھا میں تسا لکھ بندہ بیٹھے ہو تسا اپنے آپ نو 40 کیوں آدے ہو جدا میں ناصر نو تک صادق شاہ جی مطمئن بیٹھا بھی میں لکھ بندے پہ اوپر اتنا تو بولو نا جنہاں دی زبان ہے انہاں نو انج نہیں کرنا چاہیے ہن رسول آدے میں اس وقت نبی ہم جدا آدم پانی اور مٹی دے درمیان ہا ہن بندے کول جو بندہ ونج پوچھے نبی دے متعلق جے کو اپنا پتہ نہیں رسول دے متعلق کے دسے سی تو جو ہے بھئی جے کو مولا صحت نہیں وے اپنا ہی نہیں پتہ وہ رسول دے متعلق کے دسے سی قرآن کو پوچھ مصطفیٰ دا مقام اللہ کو پوچھ آمنہ دلال دی عزت جڑا نبیاں دا سلطان ہے نبیاں دا گواہ ہے اللہ نے تاج نبوت ایسا پوائے پہلے بنا کے اخیر بھیجس تے سارا دا سردار بنا کے سلوات ایسی پڑھو جنت واجب ہو جائے بلند آواز جو ہے جناب میرے واجب یعنی کہ نبیاں دا سلطان بنایا اس نبیاں دا گواہ بنایا اس او جی ماشاءاللہ دراز کرے مولا عزت بتا نبیاں دا سلطان سادہ نبی ٹر دے اللہ قرآن بڑھیں دے جتے میں کو امید ہے بھی بولے تو نہیں جن کی بھی ناشتہ تا ہضم کرو نا اتنا بولو بھی سارے نبی ٹر دے اللہ قرآن بڑھیں دے نبی بولین دے اللہ قرآن بڑھیں دے نبی چادر کریں دے اللہ قرآن بڑھیں دے رسول سرما پہن دے اللہ قرآن بڑھیں دے اجی جڑے نہیں بولے نبی میدان جنگ تیر مرین دے اللہ قرآن بڑھیں دے اہل سنت چوتھا خلیفہ مسلح تے آن دے اللہ قرآن بڑھیں دے شیعہ دا پہلا امام رکوئی جو ہیں دے اللہ قرآن بڑھیں دے اہل سنت دے چوتھے خلیفے نے انگوٹھی دیتی ہے اللہ قرآن بڑھائے بطول روٹیاں دیتی ہیں اللہ قرآن مصطفیٰ کے قوات دن محمد کے قوات جہدہ ضعیفی چھے نہ چاہو روح نہ جڑا جملہ میں ہن پہ آدا اس جملے واسطے سر نہیں چاہیدا دماغ چاہیدا محمد کے قوات جہدا ضعیفی نہ چاہو ضعیفی جوانی چ بدل جائے حکم مصطفیٰ سمجھ آ رہی کہ لگ رہا ہے جہدا بڈھے پہ ضعیف دلوں نہ چاہو ضعیفی جوانی چ بدل جائے اس ہستی کو مصطفیٰ عزیز سلیس کرنے میں وقت بچ میں نہیں مجسمہ حسن جناب یوسف قرآن آدھے بہت خوبصورت نبی ہا حسن دی حد مک گئی حضرت یوسف علیہ السلام تجھے سارا مجمع چپ کر جاؤ سونا ہاں اللہ زندگی کرے اگر سارے انجن کرو تا بھی خوبصورت میں ان پڑے انجن کرنا گھٹا تا نہیں سکتا بجرہ قرآن آتے حسن دی حد مکے مگر ہونے اتھا میں تکلیف ہو سی جائیں ہون سر ہلایا جیندے اتے زلیخا عاشق تھی بے او کو یوسف آدن جیندے اتے اللہ عاشق ہوئے او کو محمد یعنی کہ جیندے اتے زلیخا عاشق تھی او کو زندگی ہوئی یوسف آدن جیندے اتے اللہ عاشق ہوئے
اک مصطفیٰ، سونا بھی ہاں یوسف، مجسمہ حسن بھی ہاں، معصوم بھی ہاں، نبی بھی ہاں، نبی دا بیٹا بھی ہاں، معصوم دا پتر بھی ہاں، والی مصر بھی ہاں، بادشاہ مصر، یہ ساری چیزاں کٹھیاں تھیں میں نہ ود بن دے مجسمہ حسن. اچھا ایک نیانے اپنے پولیس ہوں، فوج ہوں، گن گن مین، فوج، پولیس، رستہ کلیر کرن، ہڑ جو کوئی بندہ سامنے نہ آوے. مجسمہ حسن، یعقوب نبی دا لخت جگر، جناب یوسف علیہ السلام دی سواری آ رہی ہے، ہٹ جاؤ ہٹ جاؤ ہٹ جاؤ، رستہ کلیئر ہوندا جا. ایک سپاہی نے ٹیک ضعیفہ عورتیں ابرو لٹکے ہوئے، میلا سوٹ، چٹے وال، پاتے پئیے، اے اس طریقے نال سپاہی نیڑے آئے، وہاں کہو مائی اٹھی چپ، وہ نہیں سن دی پئی میں تیرے نال اٹھا چپ، او مائی اٹھی کونی سن دی پئی، میں چھوٹا ہی تندر دے چہارم دا ملازمہ، میری تنخواہ دا مسئلہ ہے، چھوٹے چھوٹے بچے نو اٹھ اٹھ اٹھ، اجے ہی جڑے سر بیٹھے لے اندر ضعیفہ نہ اٹھی. سپاہی اخیر تیرے کیا دیتا ہے کو نہیں پتا، والی مصر حضرت یوسف دی سواری آ رہی ہے، سوٹی تے ٹرن والی اٹھ کے آ دیے، میرا یوسف آ رہے ہیں. سمجھ آ گئی پیو آ رہے کیا؟ میرا یوسف آ رہی ہے. وہ آخ ایک نہ شروع تو میں آدھا جا چھوڑ، اے آدھی میرا یوسف. اٹھی حضرت یوسف دی حیاتی ہوئی نگاہ پہ، سپاہی نو بلایا، اور یہاں کی گل؟ وہ کہتی گل تیری بڑی، کو نہیں اٹھتی نہیں مائی، پتہ نہیں کیا مسئلہ جی. میں آدھا راہ چھوڑو، آدھی میرا یوسف آ رہا. سرکار مسکرا کے فرمایا، تو نہ اٹھا میں اٹھا. صدقے صدقے، اللہ دا نبی نال اکھڑا، بڑے پیارے جائے دھیمے جائے لے جائے نال، معصوم فرمایا، زلیخا کی حالت بنائی؟ وہ کہتا ہی نہیں وجہ، محل چھوڑ کے فٹ پات تے آگئی. وہ کہتا ہی نہیں وجہ، دس دس سوٹ چینج کرن والی میلے سوٹ پئیے مٹی تے. وہ کہ تیری حسن اور خوبصورتی دی وجہ ہون، جنہاں نو پچھلا جملہ یاد ہے لطفا سی جڑا بھلائی بیٹھے، میں دور ایسا کونا جب زلیخا کھا تیری حسن دی وجہ نال فٹ پاتے آئیاں. یوسف دے کیا دیتے تا میڈا حسن دیتے، کیا محمد دے دور جو ہونے نہیں سکچے بولو نا جو زبان ہے، کیا مصطفیٰ دے دور جو ہونے، تینو پتہ لگے زلیخا جو سونے ہوندے کی میں جوانی نصیب ہوئی، لفظ محمد آیا، سوٹی تے ٹونا نالی اٹھ کھڑوتی تے ٹھڈا سا بھر کیا دیے، کاش میں محمد دے چہرے دی زیارت کر رہا، ایڈا سونا تے جہاں دے حسن دی تعریف تے جیسا سونا پیا کر دے، این ٹھڈا سا بھرا نازلہ جبرائیل، جبرائیل نازل ہویا یوسف دے سامنے، ادب دے سر چکا کیا دے، اللہ سلام دے بات پیا دے، محمد دے دیکھن دی خواہش تکیتی سنا، آبی دے ہوتے رحم نہ کران، میں اللہ دے عدل فرقان دے، جوانی میں دینا، نکاح تو کر، اولاد میں عطا کر. مہربانی سمجھ آئی، جیندہ دلوں بندہ نا ضعیفی چچاوے، آئے شاہ جی تے ضعیفی جوانی چ بدل جائے، اکو محمد جیندے ہوتے اللہ عاشق ہوئے، اکو مصطفیٰ جیندے ہوتے زلیخ عاشق ہوئے، اکو یوسف. نہیں سمجھ؟ دیکھو جی اللہ شعور دیتے ہیں، اللہ کھوپڑی بنائی ہے، اللہ انسان بنائے، وچ مالک نے دماغ رکھے، کہ بے ذہین وہ ہوں گے جڑا نو روٹیاں دا ناشتہ کرے.
جڑا 6 دفعہ روٹیاں کھاوے سبحان اللہ بڑا سیاںا ہے جی کیویں وہ کہ جی 6 دفعہ لنگر کیتی اس نو رہی نہ اللہ کھوپڑی دیتی ہے خود سوچ بھئی اللہ دے میں مصطفی کو دین دا ہادی مالک وارث بنا کے بھیجے بندے آ دین 40 سال بعد بنائے اور بندے کو زین تے زور دے کے سوچنا چاہیے بھی دین کا شک اسلامی دینی نماز روزے حج زکات خمس عبادات فروئے اصول شادیاں اولاد بلکہ رسول تا ہر شے نسی دین پٹکے گھن پنن تو گھن کے تے جوتی پاون تک روٹی دے لکمے تو گھن کے ڈندیلی تک رسالت ما ہر شے نسی بندے آدے 40 سال بعد نبی بنے اگر کسی دا ایمان ہے کہ 40 سال بعد بنے سادہ کوئی اعتراض کیونکہ جن دا دماغ ٹھیک ہوندا ہے اوندا کوئی نہ کوئی مذہب ہوندا ہے یہ پڑھی لکھی گل ہے یہ ذاکری نہیں حیاتی ہوئی یہ حقیقت ہے جن دا دماغ ٹھیک ہو سی اس دا کوئی نہ کوئی مذہب ہو سی مسلمان ہے ہندو ہے کرسچن ہے یہودی ہے سکھ ہے وغیرہ وغیرہ کسے نہ کسے مسلک کو مذہب نہ لو اگر کسے دا ایمان ہے کہ 30 سال بعد نبی بنے ان کی اپنی مرضی کوئی آکھے جی 40 سال بعد بنے ان کی اپنی مرضی جس مذہب و ملت و قوم دا نام شیعہ ہے اساں اس چیز دے قائل نہیں کہ 40 سال بعد نبی بنے اساں نبی کول پوچھے تو اساں نبی کدا بنے وے تو آمنا دلال فرمائے کن تو نبیاں و آدم بین الماء و تین میں اس وقت نبی ہم جدا آدم پانی اور مٹی دے درمیان یہ ہن بولے ہو جی میں چاہنا امین بولے ہوں کن تو نبیاں و آدم بین الماء و تین میں اس وقت نبی ہم جدا آدم پانی ہوں اچھا اللہ دے دین دا وارث ہے دین دا مالک ملکیت دین مالک اسلام مالک شریعت بندے آدم 40 سال بعد اگر میں اتھا ممبر تے آواں تے مستانے دی زندگی ہوئے اعلان کرے بھی 5 منٹ دے بعد حاجی ناصر جی تہاڈے سامنے پڑھو تے کوئی بزرگ کسے بیٹے نو آکے بھی تو کتے ہیں وہاں کے مجلس تو وہاں کے جڑے حاجی صاحب خطبہ شروع کرے میں نو اتھوں 1 کلومیٹر تے میرا گھر ہے میرا پتر ہی میں چک لمی میں کرسی تے بیٹھ کے دعا شروع کی تھی یہ لڑکا باہر نکلے کوئی بزرگ کھڑو تھا وہاں کے چاچی بڑا موٹر سائیکل ہے وہاں کے ہاں بیٹا اور چابی دیو میں ابو نو لے آواں جو نا کہ حاجی صاحب نے شروع کرے میں لے لا وہ پہلا سوال کی تھی چلا گندا ہی ایک دفعہ سر ہلا رو بات نہیں ہلا بھائی چلا گھن ہے موٹر سائیکل وہاں کے چلایا تو کدی نہیں لیکن پتہ ہے بھی ریس سجے ہاتھ کلچ کھبے بریک سجے پیر تلے گیر کھبے اور چابی وہاں کے نکل شرم نہیں آن تہیں چلائے ہی نہیں کی کدا نہیں ماری سکوٹر دی تم بچہ ہے میری چٹی ڈاڑی ہے کدا ہی کادے چوانج مارے ہیں رکشے چوانج مارے ہیں ویگانے تیرا پیو آکسی نہیں بھی جنا چھوڑ چلا ہی نہیں گندا تہیں سکوٹر دیتا کیوں ہیں اچھا بولو نا پی جنا لڑکے نو چلا من دا ہی نہیں آن دا تہیں سکوٹر دیتا کیوں ہیں میں واج تک بندے دی سمجھنے لگی تہیں کو لاکھ روپے دا موٹر سائیکل پیار ہے تے اس بندے نو نہیں دیتا جڑا ان واقف ہے چلا نہیں کھندا اللہ کو اتنا کمزور سمجھے بندہ اون اسلام دے حوالے کیتے جے کو 40 سال پتہ ہی کوئی نہ کہ کر رہے تے کہ نہیں کر سمجھ آ رہی گزارش تھی یا نہیں دین اسلام دی اصل سمجھ دین ہے کیا محافظ اسلام ہن کون دین اسلام حفاظت کہیں کی تھی بچایا کہیں نبی تو گھن کے 12ویں تک رسول دے خاندان نے تحفظ اسلام کی تھی سہائے نہیں کی تھی پس رسول تو گھن کے امام زمانہ تک محافظ اسلام ہے محافظ دین ہے
دین تے جدی وقت آئے اس سے کھار حفاظت کی تھی بھامے برکے جو دیونے پہنے دین بچائے پاک اولاد پیاری ہے بولو انشاءاللہ 7 مئی کو دنی امام حسین علیہ السلام کا ذکر پاک اسی منتظر کروں ٹھیک صبح 7 بجے میں پڑھ سما شرطے زندگی یعنی گھر تو اولاد پیاری ہے حسین کو کوئی نہیں تو دھیاں پیاری ہیں علی کو کوئی نہیں ہائے ضرور کی تھی میں نے 30 سال ہو گئے میں کدی نہیں آخر رو رومن وسیچ نہیں ہائے اختیار ہی ہائے کرے سونا جڑا رت بیٹھا رہوں دے گواہ بڑھ ویسی برکے لان دے نہ سنٹھے افسوس تکی تسی کہیں دی دھی ہے جڑی بزار اچ گئی ہے صادق شاہ دی کہیں دی ہیں نوہن جڑی ہیں چادرہ ودیاں منگ دی بسم اللہ مولا نمازی بڑھ یہ جی گلہ ہوں دیاں امام حسین گواہے ہیں سجان کے نیم تو اڑے مزاج کو جان دیا نا تو اڑے دل ہوندن کی بلا شیشے ایک عورت مدینے آئی ہے بس رہے چوندہ گھر بس رہے بی بی زینب دے قدمہ تیات رکھے آدھے بی بی تیرے ویر کتا مارے واہ واہ بی بی تیرے ویر تو سا ہے نہیں کی تھی میں نے سونا ہے کون تو اڑے ویر کتا مارے بی بی آدھے کربلا پتر کرو چادرہ کتا لتی یا نہیں حیاتی بی بی آدھے کر اصغر نو تیر کتے لگے یہ جملہ بڑا اوکھا ہے لیکن میں پڑھ دا ضرور بی بی کھلے ہوئے والا نال پارا کتا دیتا بی بی آدھے کربلا عورت نے کیا دیے نک کتا ہے میری سینہ دیے شام واہ واہ اللہ تعالی بچن دی زندگی کرے مولا زندگی کرے بی بی دکھ کتا ہے میری سینہ دی شام عورت موت ماتم کر کے دی بی بی میں نے تو اڑی گل دی سمجھنے لگی قطار ویران دی ماری ای کربلا قطار بچنا دی ماری ای کربلا تے دوسا فرمین دے دکھ میں نو شام ہے کیوں جی دکھا بی بی آدھی ہے مرنا ونیا جھاڑو دے وڑا لی کرسی تے بیٹھی آئی میں مٹی تے سکلین شاہ دے والد میں شفا دے وے ان آنسوں اندر صدق اللہ پیر اقبال شاہ بجاڑا لنو حیاتی والا بیٹا عطا فرما بھائی تھا ایک بین سنو گے نا میں بس اتنی پڑھنا جتنا پڑھ چکا حکم دی تعمیل ہو گئی تو ادھا زین ان پھر پیو تے پتر بیٹھے ان رون دے رستے تھے ڈا نوکرانی اگو ڈا پچھو درمیان اچ ماما دیا ہندہ تے رملا اے میرا ہاں اسی صادق شاہ جے اور ماتمی ہے نہ کیتی اصل جی میں یقین کریں جڑے پیو تے پتران دے اگو ماما دیاں گزرین پنجوائی ماں اٹھ کھڑو تھے پیو دا بازو والا کیا دے بابا مندری سنیاتیا او میرا سونا بابا او میرا رات روان والا مندری سنیاتیا بھی ٹھڈا سا بل کے فرمائے باکر صبر کر حالات جو بدل گیا بسمون جی میں اللہ زندگی کریم برد سلامت ہونی جڑا مٹی دے بے کے مظلوم دے غربت دے ہائے کر دے شالہ کہیں دکھی جہائے نہ کرے طالب علم دی دعا ہندہ فضہ دے کولا کھڑی ہے ادھی میں ملکہ شامہ ہندہ دی بڑی مہربانی امیروں کے غریبوں ملن کی بی بی زینب تے فضہ دے درمیان مستان جی میں تھوڑی دنی جاؤں خالی نقشہ بنے
ਇਹਨਾਂ ਨੇ ਕਿਹਾ ਦੀ ਬੀਬੀ ਇਤਨੀਆਂ ਰੋਂਦੀਆਂ ਬੈਠੀਆਂ ਕੋ ਵੱਡੀ ਬੀਬੀ ਹੈ ਇਹਨਾਂ ਚ ਹੈ ਤਾਂ ਕਰ ਛੋੜ ਨਾ ਤੁਹਾਡੇ ਨਾਲ ਫਿਜ਼ਾ ਦੀ ਕਿਉਂ ਨਹੀਂ ਬਿਸਮਿਲਲਾਹ ਰਹਿਮਾਨ ਰਹੀਮ ਇਹ ਜਿਹੜੀ ਸਾਹਮਣੇ ਬੈਠੀ ਹੈ ਅਲਹਮਦੁਲਿਲਾ ਵੱਡੀ ਬੀਬੀ ਵੀ ਇਹ ਹੈ ਪੂਰੇ ਕਾਫਲੇ ਦੀ ਸਰਦਾਰ ਵੀ ਇਹ ਹੈ ਹੁਣ ਦੇਖ ਸਾਂ ਕਿਤਨਾ ਜ਼ਿਹਨ ਮਸਾਇਬ ਵਿੱਚ ਹੈ ਤੇਰੀ ਜਵਾਨੀ ਦੀ ਕਸਮ ਦੇ ਤਾਈ ਹੱਥ ਦਾ ਇਸ਼ਾਰਾ ਕਰਕੇ ਹੱਥ ਭਾਈ ਨਾਲ ਪਿੱਛੇ ਕੀਤੇ ਫਿਜ਼ਾ ਤੇ ਸੈਨ ਦੇ ਦਰਮਿਆਨ ਜਿਹੜੀ ਖਾਲੀ ਜਾਪ ਲਈ ਨੌਕਰ ਕੁਰਸੀ ਰੱਖੀ ਜਿੰਦਾ ਕੁਰਸੀ ਤੇ ਬੈਠੀ ਹੈ ਜਾਫਰ ਤਿਆਰ ਦਿਨੋ ਮਿੱਟੀ ਤੇ ਬੈਠੀ ਸ਼ਰਮਾ ਹਯਾ ਦੀ ਮਲਕਾਂ ਰੋ ਰੋ ਕੇ ਪਿਆ ਦੀ ਮਨਲਾ ਕੁਰਸੀ ਚਾ
سلامت رکھے مولا نمازی بناوی سین دا صدقہ نوکر دی دعا آئی نے آخری جملہ ختم ہندہ دی آواز میں تیرا گھر مدینے بھی بیا دیے جیا کیڑا محلہ یار ہائے نہ کر سکتے بی بی زینب دی آواز پیاں دی محلہ بنو ہاشم ہندا منہ تے ماتم کر کے آ دیے ہائے میری قسمت کیڑے پاسے گھر وی سینا دیے جدا وسدیاں اے تے دیگر ڈلدیاں اے نبی دے روزے دی چھاں میں ویڑے آندیاں اے وا میری قطار پھراوا مرحبا شرم نہیں کرنا رومنا ہے تو غریب دی کہانی جیویں تواڈے تے عطا اے اوویں وین کر کے رنے کرو ہندا دی آواز پئی آندی وا جان دی اسے میں دا پیر اے جندا نام حسین اے بی بی زینب دی جان دی آں حسین دا سجاد سجاد دا باکر اے میرو لکھے بی بی دی آواز پئی آندی او باکر کو میں چاہ کے کھڑے دی نہیں جی زاکری دا اے خطہ کائلے ہن بھائی جان تواڈے مزاج دا جملہ ہندا اٹھی کھڑی اے سیدا میڈیسن دے کان نال مولا رو رو کے پیا دی بی بی ماحول دربار ال جتنا ہولے میں پوچھاں میری گل دا جواب میرے کان وچ نے ویں اگر تو مدینے دی ہے ود جان دی اسے میری سینے جیندا زینب بی بی زینب دی فضا میرے وال ہٹا وہ سنیار میں زینب وہ حسین مارا بسم اللہ میں پڑھ دے اگلی روایت اوکھی امام حسین گواہ میں تو جان کے چھوڑ دیتا جیویں صاحب کتاب لکھے وت پڑھا چاہ ہن مردیو تا مر جو لکھے نہ نو ہندا دی دھی رملا سکینہ دو دوڑی سینا پیارا نہ کرے رو رو کے پیا دی ناراض نہ تھی وے منو ہن پتہ لگے تو حسین دی دھی بی بی تو مہمان ہے دسا کے شگنا بی بی دی آواز پیا دی رملا منو پیو دا سر ملا حسین دی اماں انہاں نوکراں نوں ہن روندا دے بسم اللہ میں نے آل منا میں کو پیو دا سر ملا میں تو آدھے کل پوچھ کے پڑھے یہ روایت تو بعد صادق شاہ روح آدھے موت آ جائے 15 منٹ دے بعد رومال حیاتیوں بھی سر دیر ہندا دی چا کے سکینہ دی جھولی چ رکھے اشارہ سمجھے بی بی کمب دے ہتھ نال رومال کھولے دے دی رہی ہے رونی ہے رملا دی آواز پیا دی ہے سکینہ ہائے کر چھڑے میں تیرا بابا ڈٹھا ہویا نہیں فقط نا سنا ہویا ہے اے دسا ایو حسین بی بی آ دیے میرے زخم نہ دکھا مینو ایڈا منہ تے مارا نے میری دید کمزور ہو گئی ہے میں پھپھی تو پوچھ دیا جوانی دی قسم ہے سر کو چاہ کے اٹھی کھڑی ہے رو رو کے پیا دیے دھیر رو لگئی ہے بیچ سفرا دے اس مات